السلام علیکم واجہاں، بزرگواراں، دردانگیں بلک ءِ ہبراں ادے آ سر بوتیں، واجہ گمگزار و بلک ءِ ہبراں ادے آ سر بوتیں کہ بلک جست گپت کہ من، گمگزار جست گپت من یک جستے کناں۔ اگہ یکے چہ ہمے واجہاں، چہ ہمے واجہانی مات گوہاراں کہ وت چشیں لج کنتے، پہ وت چہ لج کنتے زانیں، نادراہ بہ بیت، گڑا تئی ہیال ءَ کہ آئی ءَ یک جنینے ءِ پانگ ءَ برنت یا کہ مردینے ءَ؟ آئی ءَ پانگ، یک جنین ءِ پانگ ءَ برنت یا مردین ءِ پانگ ءَ برنت؟ بلک گوشی اے و الم انت۔ ہر مردمے کمے کنت بہ بیت، کمیں کنتی بہ بیت، گوشیت کہ، گوشنت کہ اشی جنینے۔ جی ورنا، تو شر گوشئے۔ گڑ اگہ ما وتی جنین زہگان ءَ چہ وانگ ءُ زانگ ءَ دیر داریں، نتوانیں ودار ببیں کہ در ملک جنیناں بیاینت و مئی دراہداری ءَ بکننت۔ مرچی مئی ملک ءِ یکے چہ مزنیں درداں ہمیش انت کہ وت ہچ نہ تکشیت و بلے ودار ءَ نشتگیں کہ دگراں بیاینت مئی گورا یک کارے بکننت، چیا کہ ما وتی دید ءَ بستگ و دیدگانی بستگ و برے ہم آ توان ءَ ما وت نہ گندیں کہ وت وتی ملک ءِ مہار ءَ ما دستاں، وتی ما دستاں بگریں۔ مرچاں مئی ملک سرجم نادراہ انت۔ ما پہک نادراہ ایں۔ مدام ودار ایں کہ یکے بیت و مئی کاران ءَ شر بکنت۔ بلے من گوشاں، داں ما وت مہ وت، داں ما وت مہ لوٹیں، وت مہ توکشیں، ہچ بر نہ ٹگلیں، نہ ٹگلیں ہچ۔ ہے مارا زانوگر پکار انت۔ ہے مارا زانوگر پکار انت، مارا دردوار پکار انت۔ دردوار زانوگر اگہ وت ببیں گڈا، چیا کہ ہچ ملکے بے زانوگرا دیمروی نہ کتگ و نہ کنت۔ ورنا ترا یک جستے کناں۔ من یک گپے اشکتگ کہ، من یک گپے اشکتگ کہ بلے الم نزاناں کہ آ باریں راستے یا نہ۔ باریں بگوش آ گپ چی انت؟ آ گپ ایشی انت کہ مرچاں مئی ہما کمیں جندانی کہ ما شادر برجاہانی وانگ ءَ باز زانت و زانگ و ہدوک نہ انت، انچو کہ وتی گران ہریں زند ءَ، گران ہریں زند ءَ پہ بیکاری و گوازینگ ءَ انت۔ تو بگوش ورنا، تو اے چیزان ءَ شرتر سرپد بئے، اے گپ راستے؟ جی بلے، تو وش اشکتگ، اے گپ راستے کہ مرچاں مئی ہما کمیں زانوگراں ہم چہ وتی راج و وتی ملک ءَ بے ہیال انت۔ اگاں ہم یکے در کپی چہ ملک و بزگیاں بگوشی، مرچاں آئی نام گنوک انت۔ گڑا ورنا تو انگت گوشئے کہ ما چیا پد کپتگیں، دیمروی نہ کنیں؟ انگت گوشئے چیا منی، مئی ورنایاں ہر روچ جنگ و کشگ و دور دئیگ بیں؟ نہ بیت ورنا، گوں اے وڑا مئی دیمروی بئیگی کارے نہ انت۔ داں اے کہ ما وتی کمیان ءَ مہ ماریں، بلے پدا ما وتی پما کرم کشی جتگ و وتی درد ء زانین و بلے پدا چہ زانگ ء کٹگ ء بے ہیال ایں۔ دیمروی نہ بیت، اے پیم نہ بیت۔ مئے ہیال ء ہچ نیست کہ چیا مئے راج چو مست و بے سار کپتگ، چیا چہ وتی آیوکیں زند ء بے ہیال انت۔ ترا بگوشاں ورنا، اگاں مئے راج گوں اے وڑ ء دیما بروت، الم ء مئے آسر بیگواہی انت۔ زانے برزتر چہ درد و گم چی انت؟ ایشی انت کہ ما درد و گمان ء ماریں، بلے پنایاں بے ساریں۔ وتی میار ء زانیں، بلے دگران ء میاربار کنیں۔ تئی گپ الم راست انت، بلے انی آسریں گپ مئے راج ء چی انت؟ من گوشاں، زند ء رڈتریں بار ایشی انت کہ وتی زند ء ساروک وت بہ دگراں مئے زند ء گوں وتی دید جوڑ کن انت۔ گڑا بہ توکشین و ساد ء وتی دست ء بگرین و گوں وتی دید شادیں زندے پہ وت بنازین۔ منتواراں واجہ۔ ہمدا اولی بار دورداریں بلوکی ہمدا تمام بیت، دومی بار انشاءاللہ پدا شروع کنیں انشاءاللہ۔ بہ امید خدا، عبدالغفور دہواری خاص کون ملنگ۔ ہاں ورنا، اینگو جا کائے، چونت وہد انت کہ اد نہ بیتگ ئے، تو وش جوڑ ئے، دراہ ئے، چہ کجام گور پیداگ ئے؟ یا اللہ، یا اللہ، دراہ بات ئے بلی، شکر انت۔ من وش آں، تو چون ئے؟ تئی جاور چون انت؟ خدابند ء مہروانی انت، من ہم وش آں۔ نہ گوشت ئے گوں اے بار و ماراں چہ کجام گور پیداگ ئے؟ جی، چہ زانتجاہ ء پیداگ آں۔ انی من درونت ء ہلاس بیتاں، من منگ بیتاں۔ باز جوانیں حالے انت۔ ہدابند مدام ترا سوبین و وشدل کنات۔ ہدابند مئی ملک ء پہکیں ورنایانا زانت لوٹ و زانتکار بکتیں۔ اے منی سیمی رند انت کہ گوں بلک ء دچار وراں۔ اے منی سیمی رند انت کہ گوں بلک ء دچاروں وارت۔ چہ مئی آسریں دچار ء یک پریں سالے گوستگ ات۔ ہچ نہ تگلتگ۔ ہما زال، ہما کوہیں گماں، گوں ہما شیرزالیں رواج، ہما گام و ہما پداں۔ بلو گوں منی گندگ ء سک گل و شات ات۔ چہ منی لوٹیت کہ یک کمے بنندین و گپ و گالے بکنیں۔ گوشتی کہ یک سالے انت کہ گوں یک دگریں دچار نہ وارتگ۔ مئی دیوان چہ ہمدا بنگیج بیت۔ منی مات، انی تئی جاور چون انت؟ چہ آ نادراہی گہتر ئے؟ ہدابند ء مہروانی انت، انگت ء ہنچاں زانے دانکہ انسان جوڑ و دراہ انت، وتی دراہی ء ہر ء نہ زانت۔ دراہی ء ہیر ء نہ زانت، چہ وتی جوڑ گنوک بے ہیال انت، بلے ہنی کہ گوں کمیں نادراہی ء ڈیک بوارت، گڑا زانت کہ چونیں گنجے چہ دستی داتگ۔ جی بلی، ہدابند وت ترا جوڑ بکنت۔ امیت انت کہ گیشتر سکی و نادراہی مہ گندئے۔ ہئی ورنا، ہدابند شما ورنایانا جان دراہ و وشدل کنات۔ انی منی روچ نشتگ و نوں شمی دور انت کہ وتی جہد بکنیت و داں وتی ماتیں ڈیہ و ڈیہ بنائینیت۔ ماتیں ڈیہ بنائینیت۔ نہ بلی، اے چہ گپے؟ ما ورنایاں بے شما لنگ و لچیں۔ داں شما مبات کہ مارا سر و سوج بکنیت، ما چی کت کنیں؟ چیا کہ ما انگت نوک رستگیں، چہ دگنیائے ٹال و سور باز سہی نہ ایں۔ بے اے کہ شما راہ پہ ما رژنا بکنیت، ما ہچ کت نہ کنیں۔ نہ ورنا، دگہ آ تو وت زانتکارے ئے۔ چہ ما بے زانگاں دگنیائے راہ بے راہاں شرتر شما سرپد بیت۔ بلے بلی، اے گپاں باریں شمی ملک ءِ مردم بگوش چون انت؟ جی، بگوشاں ورنا، ملک ہما ملک و مردم ہما مردم انت۔ ملک ڈکال ہشک، مردماں ہم بے ساریں، بیرانیں۔ ملک ءَ بل، اے بارو ءِ گپ جتن وت بیکاری انت۔ اے بارو ءِ گپ جتن وت بیکاری انت۔ باریں تو چہ زانتجاہ و مئی زانتلوٹانی جاور بگوش، اود چون انت؟ جی بلی، من ہما تئی گپ ءَ گوشاں، زانتجاہ ہما زانت و زانتجاہ انت، زانتلوٹ ہما زانتلوٹ انت۔ چونکا بلی؟ چونکا بلی، زن زانتجاہاں چون انت؟ ہچ زانتجاہاں شر انت، بلے ما شر نہ ایں۔ چیا زن مارا چون انت؟ بل بلی، کمی چہ ما زانتجاہ کہ وتی وت بیتگ انت، پہ تو گوشاں۔ گڑا تو وت سرپد بئے کہ منی مول چی انت۔ باریں بگوش، من گوش کناں۔ اول چہ وتی زانتجاہ ءِ روگ ءَ بنگیج کناں۔ بلے ما ٹرائی کہ پہ زانتجاہ ءِ روگ ءَ گریں، سوبین بوت و سک گل اتیں۔ پیش چہ ایشی کہ اوداں رواں، گوں وتوں ہزار ہیال کت کہ زانتجاہ جاہے پہ مزن بئیگ و دیمروی و پیشروی انت۔ ہر کس کہ اوداں بروت، الم مزنیں زانتکارے بیت۔ منتواراں واجہ تہام دئی گوشین و آ دگہ بار و گڈ ادامہ دیں۔ عبدالغفور دیوارخواست کون ملنگ۔